قال لي ام انت ما شي لهم قال له قلت انا شو ات وات كول تن شو ات ملخت كن في حخلوه ويد ما اتناي تريبوليشن ويد ما ازناي مكره زمن سي املخ زومصو مسراتي شيطاني ناي مكره زمن مسراتي شيطاني سدي شبي ساشي دي شنو راند غبرو تا ناي اغزابير قطعه ابراي ابراي هون شهر شي معرا تشو عي ملخ مستزاربي اتجمر مالتي مستزاربي اتمد شو سلسته نجر كزاربكم افتن شو ات عمت مكره سلسته نجر الله ሰለስተ ነገር አለው ቀዳማይ ሸውዓተ መለኸት ትብል ቃል አለ አምሽ ካላይ ሸውዓተ መዓት ትብል ቃል አለ ሳልሳይ ሸውዓተ መሐተም ትብል አለው ራይኹም አለኹ ሸውዓተ መለኸት ህ ሸውዓተ መዓት ሸውዓተ መሐተም ትብል አለው ካብዙ ጽዋ ቀብቁጣ ዓድ ፈሰሰ ራይኹም አትኾንኩም ነድሪ ካል መቅዘፍቱን ንምድሪ አተን ሽዱሽ ዓመት ነይና ይኸወቀዐተን ደቂ ሰባት ድምክሑለን ሳይንስ ዓለም ፖለቲካ ዓለም ኢኮኖሚ ዓለም ድምኩሕለን ዘለዉ ሰለስተ ነገር ክውቃዓ እየን ሰን ከዓ ባሕሪ ኣብ ባሕሪ ዘሎ ፍጡር ኩሉ ክመውት እዩ ዝብል ካ ሪኢኹም ኣለኹም ሲሶ ያ ካልኣይ ኣትክልቲ ኣታዊኦም ኣትክልቲ ድምኩሕር ክውቃዕ እዩ ሳልሳይ ሰባት ኣለዉ ዝበሃሉ ሰባት ክውቅዕ እዮም ኣለዉ ዝበሃሉ ሰባት ማለት ሲሶ ፀኒ ጥራይ ድብለኩም ኣ ስለዚ ትምክሕቲ ባዶ ኮይኑ ይፀንሕ ኣብዚ እዋን እዚ ስምዑን ሕጂ ኣብ ናይ ሸውዓተ ዓመት መከራ ጋይደር መርእዋትከን መራሒ ናይዚ መን እዩ ተዳኢልኩም 626 ሲምቦል እዩ ሰብ ኣይኩ ሲምቦል እዩ መላለዩኡ ማለት እዩ መላለዩኡ ማለት እዩ እጂ ኖርማል ማለት እዩ ኣብ ኩዕሶ ኣነ ስለ ዘለኹ ሸውዓተ ሲኣር ተልኩም መን እዩ ተልኩም ክርስትያን ሮናልዶ እዩ ክርስትያን ሮናልዶ ሸውዓተ ሲኣር ኣይኮነን ግን ሸውዓተ ሲኣር ፍሉጥ እዩ ክርስትያን ሮናልዶ እዩ ባርሴሎና ቁፅሪ 10 ተልኩም መሲ ይበሃል ኖርማል ማለት እዩ 626 ከዓ እሱ ይኮነን እሱ መላለይ እዩ ብድሕሪኡ ግን መን ኣሎ ንዓለም ሙሉእ ዝመርሓ ሓደ ፖለቲሽን ሓደ ኣሎ ንሃይማኖት ዓለምን ንፖለቲካ ዓለምን ኣዛሚዱ ሒዙ ዝገብር መራሒ ኣሎ እዚ ብጣዕሚ ጨካን መራሒ እዩ ክትፈልጡ ብጣዕሚ ጨካን መራሒ ብጣዕሚ ጨካን መራሒ እዩ ራብዓይ ንጉስ ተባሂሉ ኣብ መፅሓፍ ቅዱስ ተፀዊዑ ቨሪ ሲሪየስ ስምዑ ቨሪ ሲሪየስ ስምዑ ኣነ ናይ ምፅኣት ትምህርቲ ናይ ዳግማይ ምምፃእ ክርስቶስ የሱስ ትምህርቲ ኣይ ኖው ሰፊሕ ምዃኑ ፈለጥ ኣፀቢቐ ነዊሕ ዓመት ተፀኒዑ ግን ብል ነረ ዋንደ ክምህሮ እየ ኣብ ኤርትራ የተንኪፈዩ ነይሩ ቁሩብ ሰባት ቁርብ ምስ ከድኩ ከመይ ምስበሉ ኦ ክሳዕ ተወሰነ ፓርት ገዲፈዮ ዲተይል ድምህሮ ዘሎ ሕቶ ተለኩም መጨረሻ ክንበኩም ኢና ክትሓቱ ትኽእሉ ኢኹም ቅዱሳት ኣሳምዓን ከተፀብቑ ኣለኩም እዚ ኣብ ምድሪ ንሕና እዚ ኩሉ ሕፅኖት ብሎ ዘለና ሰማይ ምስከድና ቅዱስ ቁርባን ዘለና ኣብ ምድሪ ተን ሸውዓተ ዓመት መከራ ዓብ ዋይታ እዩ ደሎ ምድሪ ክትቅፅል እያ ቤተክርስትያን ምስተነጥቀት እዩ ኣስተውዕሉ እዚ ክላስ ምስ ወዳእኩ ብድሕሪት እንዳምሃርኩ ከለኹ ፒክቸር ከምፃልኩም እየ ትድኸውን ቀዳሜታ ይድኸውን ካልኣይታ ይድኸውን ብስእሊ መልክዕ ከቐምጠልኩም እየ ኣብ ገዛኹምን ከተቐምጥዎ ማለት እዩ ፈሎሚ እንታይ ይብል ኣሎ ከዓነ ኣብዚ ምድሪ እዚ ሰለስተ እተን ሸውዓተ ማሕተም ምስተፈትሓ ሓደ ካልኣይ ሸውዓተ መለኸት ምስተነፍሐ ሳልሳይ ከዓ ሸውዓተ መዓት ምስ ፈሰሰ ኣብዚ ምድሪ ዝተን ሰባት ድምኩሑለን ሰባት ክመትኦም ብብዝሒ ኣትክልቲ ዓለም ክውዳእ ብብዝሒ ውቅያነስ ወ ባሕሪ ዓለም ከዓ ባሕሪ ዓለም ኣብኡ ድሞቱ እንስሳ ከይተረፈ እቲ ድምኩሕሉ ማለት ኣለና ዝብሎ ነገር ክበርስ እዩ ኣግረሲቭ ኮይኖም እዮም ክፅበዩ ቨሪ ኣግረሲቭ ኮይኖም ክፅበዩ ደቂ ፊት ንፊት ነዚ ዝገብር ምስ ክርስቶስ ክዋግኡ እዮም ኩሉ ኒክሎር ኣፅዋር በልዎ ኩሉ እቲ መሳርሒ ሕጂ ዘሎ ያ ብደንቢ እቲ ኩናት ኣብዚኣ መን እዮም እዚኦም ቬሪ ሲሪየስ ኣሰማምዓኹም ኣፀበቑ ካብ ዝገርመኩም ሓንቲ ቓል ከምበልኩም እዚኦም ኣብ ዳኒኤል ካልኣይ ምዕራፍ ፍቕድ 4 ዳኒኤል ንጉስ ናቡከደነፆር ሕልሚ ሓሊሙ ንጉስ ናቡከደነፆር ሕልሚ ክሓልም ከሎ ብጣዕሚ ስለተጨነቀ ማለት እዩ ሓደ ግዙፍ ሕልሚ ሓሊሙ ሓደ ግዙፍ ሰብ ይርዩ ብሓፂን ተሸፈነ ይርዩ ካብ ክሳዱ ንላዕሊ ወርቅን ብሩን ዘለዎ ርዩ ድገብሮ ጠፊእዎ ሓንቲ እምኒ መፅያን ክድዕሙ ከኸላ እዚታት ራእዮ ምስ ረኣየ ረሲዕዎ ቀልጢፉ ካ ጠንቆል ትፅውዕ ስለ ዝነበረ ንጠንቆል ትፀዊዑ እንታይ ኢልዎም በሉ እዚኣ ንገሩን ኢሎም ተቆጢዐ ኣለኹ ተደይኮነ ሕማቅ ኢሎም ወይታ ኢሎሞ መዲ ምፀገም የለን ክነግረካኒ ኢሎሞ ትሕልሚ ጥራይ ነገረና ትርጉም ቀዳሞትና ኢሎሞ ነኖ ኢልዎም ሕልሙን ትርጉሙን እተዘይኮነ ግን ክስዮፍ ኢኹም ኢሎዎ ካልኣይ ሻዕ ኢሎሞ ኣሕናስ ኢሎሞ ከም ነገስታት ርኢና ሙሕሉ ንፈትሓሎም ትሕልም በዕሉ ኣምፅዎ ዝበሉናስ ኣይረኣና ኣለዎ
سالسه شي علوم كتحسوا متى انت مخرو خمز الله فريت الله خمله مالسي حلمت انا اجركم دي كون تركم يكون كتحسوني انا جن اي نجركم اي فلطون كعرس شي علوم زياده اللي نجركم يجن اراك دبه نيرو صراحتنيا اراك قتلكم يخدلو تاك سيوف وسين الله دحز نجر نبع سيدراق مسا قدني جون سيدراق مسا قدني جون شو يغير لهم نا دانيال لتم اربعته جن زي اسمعني بليز مستم اي بان كاتاغوري تيوم صنيح مستم قتلوا دانيال تايلو تفطرهم حنت عبد الحبني كان موت لو نمن نتي ارا دا غيري فلت بتليتتي باس اتا اسكي بي يسوس كريستوس كبار خوكمي مغلغال مغلغالكم دا يترفس نغستات ملس سومص نعلم ملس تومص قلصم غزي ابي ترئيو يغبركم عبد بحنت ليتو مليسلو نعل نصلي لهم توم ثلاث سبات صلوا مغلاص رخيبون كاب املاخ يتوني له لتدلي كالو سولو اها بلح مخانو خار يولو افتناي ثلاث عامت نابنكسنا خمصو يدما اشاكر كوينم كسرحو عليتنا ينغس كوينم كسرحو تن ثلاث عامت كا بطون بزرارهم بملسون ريولو سمارت ادنا فمان دانيال حرايت ويلو كابتم مروخات ايوت تاي كان زولت فطريو نغوس كبر خدنا املاخون لجميرو غلاص ميسترات انا يكونكم صلناي نايو كبر خان عوط راه ليكون املاخ نتو مسو زلو خا سفراو هيو كم زيت نغير نغوس يلو ليتي حليم كايلو ليتي يعلبت كايلو غزوف اكاري خايلو تاكسات لعل الورقم برو مول اكلات حصاون ري خايلو اربعه تما اقل نغير كاري خايلو كابزن لعلي اب اف لبخه اب اغرخه اب تحت فلاي تحت خا مس حمدن مدرن متحازن راي يس يس هو خو ريلو سمعنا نغوس يلو كب كتب لي خايلو دري هذا اللوخ حجي يا بير استمسكنا تاع رابعي تزارو زربا قداماي نغوس حليف قداماي نكسنا خلاي سنستا اذا حجي تزارو بالدلنا قال لي روميو قال لي غريخيو قال لي فريس ميداني سلسله سد حلفو بزعما زي ديتيل كزارو يدلنا قال غزي كن نغيروكم يزع جيوغرافيكال دبلو ونغر كزارو يدلنا تمصين كموصخ لي نعلم دغوز نغستات مثال يوم يرم ترابع اجن يلو ترابع اي نغوس تسجن يلو زعش ديشم سانش ديشم ابي ترخو دانيال كلا معرف كف قدر بع رايو ثانك يو دانيال كلا معرف كف قدر بع او ماي لورد انا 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 دانيال كلا معرف كف قدي 4 اذن كان ميستر انك تمهارغن انا انتي بلالو ديتيل مصاتا بيهم تخبو بايبل سكول اتو حزب املاخ يفلت اتو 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 تاتا مهارو دانيال قدسان دانيال كلت 4 اتو هن كنا خلا يترجمو جست تفلت تفلت ترى ترى بعيت منغستي كم حاتم برتعتي اختكون ها دانيال كلت خبر 4 ازار بدلو كم تحاتين نخل نغر زقفلقن زسبابرن كم اوخا كم زقطقط حاتين كوينا نزخلو خقفلقن كتقطقطنيا حراي ات اغاران اصابعان غليو مريت غليو حاتين زرا اخايو كم تفالالي منغست اختكون يا جناخه كم تفالالي منغست دحزتيا راي وازيا كم تحاتين مسلمون مريت تحوز رأخايو كاب صنع تحاتين قله خلوي كاب صنع تحاتين قله خلوي كمتي اصاب اغار قليو حاتين قليو مريز نبركم خاطا منغست قلي ابرتعتي قلي اتسبرت كوني حزوا تحاتين مسلمون مريت تحوز رأخايو نساتو مزر اسب كتحواوسو جناخه كم تحاتين مسمري زي لاقب نحدهم اي كلا غبونيو بزمن ازوم نغستا زيوم املاح سماين زل علم كتو زي تطفئن 44 رايوا ها جزاتها عن خالق حزبي زي وهاب منغست خطسيو نخلن زن منغستا زياتن كچفلقن كتطفئن نسا نزل عالم كتقوم تا چقوانيت منغست مسحلفت بلوكم الله تا ربعيت منغست دبلا تنسلست حليفني ذات مزلا منغستي ابزا شوعت عمت تجز مولو بمولو منغست عالم بوليتيك عالم هايمانوت عالم چفلي قاد حزت ناي شدش شميتن سان شدشن غفرنمنت يا ملكتا سي شدش شميتن سان شدشن ناي تشعد نغس نغوس مسلي زيبلو كم لك انا بكرو نصر مسلي زيبلو ناب حو اتو دبل زنبري كم تلك دحري دمه صا بريزيدنت هو مدغبر نبره مراحي نغوس اذ شدش شمي سان شدشن ملكتو خا نغوسيو بوليتيكان هيمنتاو عالم كحزيو اشوعت عمت كنغسيو ناتو مسلي خغبريو نزي مسلي زي سغدلو ناتي مسلي خا ابيما نا ايدو اب غنبارو زي غبره كم ملكت ه اي بلع اي ست اي عدك غبريو اي غبرني تلكا كسيه في شعسب اذ انتي لو ولو انتي لغليص ولو دانيال بتاع مي تشكان نغوس يلو تشكان نغوس
ጨካን ይስይፍ ኢሉዎ ብዙሓት ኣብኡ ሽዑ ክስዮፍ እዮም ምድሪ ሓሙሽተ ሰባት ሒዛላ ሽዑ ኣብዘን ሸውዓተ ዓመት መከራ ቀዳማይ ኩሎም ዓለማውያን ሒዞም ኣለው ኩሎም ኣመንቲ እቶም ዓለማውያን ጩ ዝበሉ ተታሒዞም ኣለው ኣብዚ ዘመን ዘለው ካልኣይ ኣመንቲ ነይሮም ንዓለም ተመልሱ ተሪፎም ኣለው ብዚ ምድሪ እዚ ሳልሳይ ወንጌል ተነጊርዎም ዘነፀግዎ ኣብዚ መሬት እዚ ኣለው ራብዓይ ነጊረኩም እ ኣደ ኣቦ ሓው ሓፍቲ ሰበይቲ ሰብኣይ ምስኦም ዝነበሩ ቶም ፋሚሊ ክንጠቁ ከለው ሶም ክተርፊኦም መጨረሽቲ ሓሙሻይ ማለት እዩ ካብቲ ድሕዝን ነገር ሓሙሻይ እንዳተጣዕሱ ነብሩ ኣለው መንጎ መንጎ ድኾኑ ሰባት እዚኣ ክብራ ሀየ መንጎ መንጎ ማለት ከምዚ ዶ ከምቲ ኣብ ውሳኔ ዝነበሩ ብድንገት ወይ ሂወት ወይ ሞት ስለ ዝኾነት ክተርፊኦም ኣብዚኣ ግን ሕዙን እዩ ገሊኦም ክኸዱ ገሊኦም ክተርፉ ዘይኩም ነበርኩ ምስቲ ክልተ ኣብ ሉቃስ 17 ዘሎ 24 ከይተተሓሕዝዎ ከምዚ ኣብ ሉቃስ 17 ሓንቲ ክትከይድ ሓንቲ ክትተርፍ እያ ድበለ ሕጁውን ክደግማ እየ ገሊኹም እቲ ክትከይድ ድኣ ናይ ኣምላኽ እንዲመሰለና ኖኖ ኣብ ላዕሊ መሲልዋ ደሎ ናይ ኖህ ዘመን እዩ ናይ ለወጥ ዘመን እዩ ናይ ኖህን ናይ ለወጥን ዘመን ድኸደት መን እያ ድኸደ መን እዩ ተወዝደበት ውሕጅ መን እዩ ድኸደን ተወዝደበት ውሕጅ ዓለማውያን እዮም ድተረፈት ግን ናይ ኖህ መርከብ እያ ከምኡ ከዓ ይኸውን ቶም ተርፉ ሽዑ ናይ መከራ ዘመን እዮም ኣብ ናይ ሽሕ ዓመት ንግስና ድሓር ክኣት እዮም ናይ ለወጥ ዘመን ከይተረፈ ድጠፍኡን በተሓዊ ተበልዑን ድኸዱን መን እዮም ለወጥ ግን ተረፊ እዩ ተሰዊሩ እዩ እቶም ተርፉ ኣመንቲ እዮም ዝበልናዮ ኣብቲ ናይ 7ተ ዓመት መከራ ኣብቲ ናይ ሽሕ ዓመት ንግስና ድሓር ዳኣቱ ከብርሃ እዚኣ ከምዚ ይኸውን ኣብዛ 7ተ ዓመት ደላ መከራ ከቢ ተሪፋይ ላይፍ ኣይበልዑ ኣይሰት ብጣዕሚ ጨካን ብድምፁ ጥራይ ሰባት ክእዘዝዎ እንዳረዓዱ ሃይማኖትን ፖለቲካን ክሕዝ ኢለኩም ኣለኹ እዚ ትራብዓይ ንጉስ እዩ እንታይ ክገብር እዩ ሽዑ ትራብዓይ ንጉስ እንታይ ክገብር እዩ ክርስቶስ የሱስ ድሕሪ 7ተ ዓመት ስምዑኒ ንዓና ንኩሉና ሒዙ ካብ ሰማይ በፍራስ ኣቲ ፍራታታታታታ ፃዕዳ ፈረስ ኣምባላይ ፈረስ ሰቂሉ ክምለስ ከሎ ክርስቶስ የሱስ ብጣዕሚ ኣስተውዕሉላ ኣብዚኣ ካብ ኣፉ ይብለና ካብ ኣፉ ሓዊ እንዳተፈይ ክምለስ እዚ ኸ ሰራዊት ኣዳልዩ ውጊ ኣርማጌድዮን ድበሃል ቨሪ ስምዑ ምልሶት ኢልዮ ዘለኹ ክንምለስ ኢና ዝበልኩም ጥቕስ ክህበኩም እዩ ጥቕሲ እዚ ውጊ ኣርማጌድዮን ሰሚዕኩም ትኾኑ ኣርማ ንበይኒኡ ገድዮን ንባዕሉ እዩ ኣብ እስራኤል ካብ ኢየሩሳሌም ድካየድ ግን ሜድዮ ኣብ ትበሃል ኣኽራን ክካየድ ግን እዚ ዲተይለ ኣትዎን እያ ጥቕስ ግን ክበኩም ዘካርያስ 14 ካብ 2 ክሳብ 5 ቅድሚ ምፃእና እንታይ ተላሊኹም ፀንሕ ሰራዊት ረእይዎ ዘካርያስ 14 ካብ 2 ክሳብ 5 ኣነ ከዓ ኩላቶም ኣሕዛብ ንየሩሳሌም ክዋግእዋ ንመን ኩላቶም ኣሕዛብ ንየሩሳሌም ክወግእዋ ክእከቡ እዮም እታ ከተማ ክትተሓዝ እያ ኣባይታ ክዝመት እዩ ኣንስታ ክንውራ እየን ፍርቂ እታ ከተማ ድማ ተማሪኻ ትወፅ እያ ካብቲ ህዝቢ ዝተረፈ ግና ካብታ ከተማ ብጥራስ ኣይክጠፍእን እዩ ሽዑ እግዚኣብሔር ክወፅእ ከምቲ ብመዓልቲ ውግእ ተዋግኦ ነቶም ኣሕዛብ ክወግኦም እዩ በታ መዓልቲ እቲኣ ኣእጋሩ ኣብቲ ኣብ ቅድሚ የሩሳሌም ኣብ ምብራቅ ዘሎ ከረን ዘይቲ ክቐውም እዩ እቲ ከረን ዘይቲ ከዓ ናብ ምብራብን ምዕራብን ኣብ ማእከሉ ክስንጠቕ ኣዝዩ ዓብ ሽንጭሮን ክኸውን እዩ ፍርቂ እቲ ኸረን ናይ ሰሜን ፍርቁ ከዓ ናብ ደቡብ ከዝብል እዩ ሽንጭሮ ትኽራን ክሳዕ ኣፃእ ክበፅሕ እዩ ንስኻትኩም በስንጭሮ ኣኽራን ክትሃድሙ ኢኹም ብዘመን ዕዝያ ንጉስ ዩዳ ካብ መንገድቃጥ ንድር ከም ዝሃደጉ ክትሃድሙ ኢኹም እግዚኣብሔር ኣምላክ ክመፅእ ኩሎም ቅዱሳኑ ከዓ ምስ ምሳ ምስ ቅዱሳኑ ኣበይ እቲ ኩናት ክኸውን ደብረ ዘይቲ እዚኣ እታ ግብረ ሃዋርያት 1:11 ካብ ደብረ ዘይቲ እዩ ኸይዱ ጎይታ የሱስ ክርስቶስ እዚ ዝብለኩም ያ ኣብ ኢየሩሳሌም ኮይላ ውፅእ ኢላ እንታይ ኢልዎም ከምቲ ክትከዱ ክኸይድ ከሎ ትርእይዎ ትማፃፅኡ ነገሮም ከምኡ ገይሩ ክመፅእ ኢሎዎም ነሩ ትማፃፃ ብስጋ ከምዝኸደስ ብስጋ ይመፅእ መንፈስ ኣይኮነን ከምዚ ገሊኦም ዝብልዎ ኢልዎም እቲ ቦታ ግን ደስየን ቦታ ናብኡ ክመፅእ ደልያ ዘለኹ ንሕና ምስኡ ከም ንምለስ እያ ኤፌሶን ቆሎሴ 3:4 ቆሎሴ 3:4 እሺ ክንቅፅል ስለ ዝኾና ምሳና ፅንሑ ብሃዋርያሕ ነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመጻኩም ነዛ ቀያሕ ሳንዶቕ ወይ እዛ ደወል ጠውቑ ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምጽሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ውን ብሃዋርያሕ ነሽም ዝተዳለወ መጽሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎን ቁጥሪ ይርከቡና እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበጽሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ እዚ በረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ
وي حبيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب ات جيميل دات كوم بمصحاف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا السخاتكم بروحات كريستوس هيوتنا مزقلت شعون السخاتكم مسوء بخبر خدقلوتي كريستوس هيوتنا مزقلت شعون السخاتكم مسوء خدقلوتي very serious سمعنا مالتي لذلك كاب دمنا لعلي أخي دا دبلنا مسوس دا دقلت إلى مالي سنة رب قدامي قدامي سلونك سلست عسر سلست قدامي سلونك سلست عسر سلست بتم الساعة قويتانا يسوس مسكن لهم قدسانو مسكن لهم قدسانو مسكن لهم زي قدسانو زيهم ملا أختي ترقومي أما صحة قدس قن قدسان تباهي لهم دلو يفيسان كلتا عسرة قدامي قرنطس حدا حدا قدامي قرنطس شدشتا تشعاتن عسرتن قدامي قرنطس حدا سلاسة قدسان نأمنتي بزوح تزاري بلو مالو أب كد ما أملاخن أبون بزي أبر بقدسنا خم تركم لبخم انت خصنع كم تحنا بأخاتكم نفكركم زلنا زي أبر نخلو سب نحلحكم فقري هابكم مسمان كقلت إلو مس كلهم قدسان زكارياس عسرت ربعته كاب كل تخصع عمو شخة كلهم قدسان وخاء مسوخ كلوت يوم يهودا حدا عسرت ربعته هينوك تسابع عي كابه أدامي له مصحف هينوك اللون يلون دبلون تا إلو سوه مس كلهم قدسان بقطع أخمت إلو تزاري بنوري له أبزي خد متس كلنا نعوز مدرز خد رجس كلنا أنت عايز تبين ناتلكم كينا تخد تبين الجيب يخد أنا حنا حجي فيري سير سمعوا أبزي أبزي أسمعني أنت عايز اللو بتربع أي من قست مستسأت أفلعت أتقاطت نشري شو مسا شو مسولنا التحوم شيء من قست متس إن كتفايو من قست نزل ألم ألم كتكونيا سلزي إذا ربع عينه قست بلنا يا ده ربع على الروم ده ربع على الجريخ ده ربع على ميدو فارس دمت إذا ربع عين نقص شافلاقي نشيد الشام يتنسى شيد الشام دبيس تأراو يدبها النقص بوليتيكان هاي مانتنا علم زكر ما علم مسج أن راح يجي غاز يدرو بعد بيلجيس ده اللي مكسر أسماء لتي سأل لهم نعم عن بيلجيس أورجانيزيشن فاكت شو متكاسك بدي بزجن إذا كله مسجز أت صباح يخوني لهم تنتنو ده اللي مالتي مسجز إيه نمدر مسج أن راح تحمش هاي نقص يخ متصر تحمشي نقص قوي تايسوسيو نصي لهو كتفأني نقولا سبلا أما درد اللوا تنحمشة سبلا شعو تايلو نملا علم حزن دلوا حمشة نجستات مالتي ربعة نجستات السجن من جست نزل ألم ألم يا نجروكم يحاون داتا في إخمت كاب أف حاون داتا في حزن نخمت تخوينات كم يجرم كتقول حنا أنت فلت تخمت مدلا كم يجرم كت نقول سب تايلون كأوجلي أم get ready هقول قلينا سلست شعات عسرتني إيرس كرايو يال سلسلة جعتن عسر يال سلسلة جعتن عسرتن تنبيت يال تنبيت يال يس سلسلة يمعرف جعتن عسرتن إذي أما أكل هزبتات أوج ويتابع ركا إذي أما أكل هزبتات أوجو وقع أدالو نتم جدانو أنقحوا كلهم تواقعات يقربوا يوتوا كلهم محرشاهم سيفي حجيخوا بلهم ابن كريستوس ابز قلنا صندق زي حرشات بحالي لن كلهم في الرياض بحالي لن كل سب نوقع السلف محرشاهم زبالة قديفهم سيف حزيا ما عتيد بحالي لن كلهم انت هيدا كينا صرحوا تدخم كأنا جقنا ايبال كلهم ابتو هكو عوزين لخو كلهم زاد قلتف نعا تأكب ووق زي ابيهر ابتم جوغانوها اوردو أنا نتهم أبزرياتهم كلهم استات كفرسي أو قمته توم استاتي بقصو نبلسه إصافات أوصو تم دلا ورأيوه كبيد مدلا ويوم كجبرو نزيع يتم بتأسياس كل تخلت رأيوه بتم بتزاري بهم كلهم مالي تزيهم تم بتأسياس كل تخلت خاء أنت أنا تم دلا وكم زجبري زار بنا رأيوه أبتن دحرت معلتات كخونيو نبيتك زي أبهر نبرأس أخران قوم أبلع له خد خد تات لعلك من كلهم أحزاب نأخو حزيهم حق خابتين قال زي أبير كافر كابير سالم كوتي مزحات زتات خد من علينا بيت زي أبير ناب أملاخ يا قوم ديب قدرنا تات خم هرنا بمجد تات خن مالس كل يوم سؤال أربعة أمونج أحزاب كفرد نوزحات زتات كدان يوم نساتهم كأ أسيافهم ها نمحرشاتات كيناتهم نجوزمتات كسر حوئهم هزبي أبلع له هزبي سيف أكل علني سؤال دقيم وجا أيكم مهارون يوم أتوم بيتي أقوم كوتا برهان زي أبير نمانا لس very سيرة سمع عواب زيها طيب لأنه السياسة والدعموت بنا يهودان يرساليم زراء يقال إزي نبيتي أقوم كأ كاب كلتا جميركم من دحر دا أخصاب عسر تريقهم ما
مستا مكياس ربعي معرف مستا مكياس ربعي معرف أزاميلي مكياس ملكياس يكون مكياس ربعي معرف كيف هذا حدا بتون دحروت معلتات قوي أب دبري بيت جزي أبير أب كرنا خران كتسألنا عبل على خد خدوت هات لعلك من لساتنا أقوى حزيوم دقنا يدق ما تقول حق خابشون قال جزي أبير كا ها نوعنا هنا بيت جزي أبير نخيد كبلي أم مسبلة أمون قبو صحت فتات كفرد نبرتعت هزبتات كسع الرحوق ها كدان يوميو نساتهم أسيافهم نمحرشاتات كناتهم نجوزمتات سرحو يوم هزب لعل السيف أي كان عند دقيم سوق أي كم مهارون يوم حزوا زيا إذا ما عاس يخون نص مالتي مس سعري نص مالتي مس جبري الدلال هو أم جن رأيه أتا دانيال كل التخبر بعص أربع أربعة حنت أم نري خادو كدع مخن نخلن إلوه هو رئي سولت نجوس أتا نخلن نجستات زدع مخت نزل ألم تنجس منجستي إسا إلوه ها حمشيت منجستي إذا أمينا نكرسس منجستي رأيه تخينات كم يخوني ملك رأيه كم عين خي حخمز مات سكرسوس كلنا رأي يوحنس عسرت إذن بقولي كده أن تنبيزنا برأي كم يجي رصد كم زبلا مخر إنا تنحو رأي يوحنس دعمي عسرت شعات خب عسرت حدا ترى خموتي كينات أجامر أبزي رأي وخب عسرت حدا سماي تخافي تروح إنه أم بلاي فرس تتقميت وزن لخا أمون الحق إني أنا بحال بسركيو زدان زواجان يعنتو كم هالهال تحوي ما تقول ليزي أبروسو بزح زورتات علوه بجوكو حدا كوزي فلتا تصحف سمكا علوه بدم تعلس خدان أسمور لازيا لمن تاي تعلس بدم تتقلقه لمن تاي دمن يخوي نخون زمت رأيو كريستوس يزار بكم تلزي بقو تعايو كواقا يخمت إليكا بدم تخدنا سمون قال أملاخ أب سما يزولو سراويتكا سعدان تصوري شاسي تخدينهم ها أب أم بالاي فرس تقميتهم صعبوه من يمزيهم عنتو يرينا يمينا سعدا خدان تخدنو شاش تخدنو من يميلنا يوم من يمزيهم سلكة تم قدسان يلنا يوم وتم سعدا خدان تخدنو سلكة تقبلوها مسوخ موتي يميلك ريوة سعدا خدان تخدنو أب أم بالاي فرس تقميتهم صعبوه مسوخ نملسينا لذ رأيوه قولوا في سلسة ربعتك قدما يسألون كسلسة عسر سلسة يودا حدا عسر ربعتك رأيوه هنسكا عسر شعات عسر ربعتك مسوخ من لسي أملنا مشي قد عسر تحموش رأيوه كل نفرس تسقل لنا مسوخ المدس أب نتفرس يكون النت نفرس كاب آفو خاء نهزاب زوق علو بليح سيفي وات نسو ببتر حاتين كقواس يومي نت مطموق ويني نايت برتوع قطع خل زغل أملاك أخرى قطع أيو قطع عن تسألات زبل جزي أبي رالو حدا ويني نعوس بأجر رديس أسك فين شحو إلك تقطع زبال فين شحو زوخ متي إلك فدا عسرش لشاء أب كدانون أم حكولت النجوس نجستات قويتا قويتا زبل تسحو سمع اللو فدا عسرش وقتا عسرش ومانت حدا مل أخدم ما أب صحي دور ري أخمو نتن أما أكل سماي زنفرا زلو أعواف لوك سجا نجستات سجا حلاقون سجا حيالاتن سجا فراسن نايتهم تقميت أمم سجا خلهم شواتاتن باروتن نينا أشتن عبيتن كتبال عس نعلي نبت عبينا يدرار قويتها تأكوا أن نبيل عاولو خش درسوا معكو وو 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 نعنا حزنا مسمتس مستقطع الدم تعلسة نايتو نقوس قطع الدفيو مسمتس سيلك ها تمال أخ أبصحي تقميت تايلوا آتن نسرتات آتن عواف آتن رقبيتات كل خن أوه بغطا عمت سألو كلهم نجستات كواقوت بيدلهم مدرهين كل قمت يوم دمهم كستيا سقوم كتبال عتدال ويلو اشي بحر يوتا يخون ستيب باي سيب كريو اسرا اشي اتا اراويتن توم نجستات مدرن سراويتو منكا ها مستي افرس تقمتا مستوم سراويتن كواقوتا اكيبوم روخ تايرا اخو تأراويت ولا تقول لحجي نجي روكي مش شو مساش ليش نيجي نسبي فلوت كان هم علم ده حزة نجساتني علم حزو ريدي خوين تاني حواجع عن توي ريدي خوين لكم نيرة تأراويت تتحزة التم نت محتم تأراويت تقبلوا نمسل السجودو زس حتم تأمرتي أو كانوا أمس جبر عب حصوت مسوت تتحزة نخلت يوم بهي وتكلوا نابت بدين زندك على حاول درب يوم تم استرفود ما بتكاب أفتي أفرس تقم زول زوات سيف تقتلوا كلنا عواف كأس جون بليعن أجابة. إذا دخول نجاريو،
دحرين انتاك سعبيه دحرين انتاك سعبيه صباح ندري انا قرك خوني مالتي صباح ندري انا قرك خوني علنا اوه واي لورد ازي عجاناي توم رايوهانس عسر تقرنز نوبروم قال يوم شو عاد تقرنز نوبروم لسابا سوو حدو قنكم زون كلهم سابا سوو دلو مالتي اوه ازي ما تعرش توم قرنت عاد بحال لين نجستات مسالي امبر شو عاد تقرنز سويلا شو عاد تنجستات مالتي لو معلتي نقول تاي يسوس كرسو زي تقبلكم مصابات بليس هو تاي يسوس تقبلكم مصابات لو معلتي هو تدلي نيتو مصابات قد مقطع عملخ درار نايزي اراو زو خيكون كون كون لخ يا قد مقطع عملخ درار نايزي كفو منفس خيكون كون كون لخ ايدكم هابو نقويتا لبخم هابو قدسان شير دي تقورون من تاي شريت قبرون من تاي نسبة أملاخ يبتح يس يا يا شير قبرو أني لكم الله عم يقتمر تيرا يوهانس بابل سكول سبكة أطلو كم مهارا له كم مهارا له زوم حدش سبات جن يدي لكم يلو مشيت قويتا يس يفكركم يوات حشكم تملسو مساكم دار لكم سبع تزاروهم قويت يا فكرة كاي ولو نقروهم درار نايزي كفوء منفس كيكون خلو حجي تا اخا خوو دلو نقوم يريو حادو قانقا تايك خووني شعو مسي لكم دحار حاد امنت دحار كاتشلو بازي نرئينا تا تارخستي بابلونو بيتا خريستان كمي كم تقبر دحرفتني شو عاد عملت مكره دحر دوم شو شو مثلا شو تركوا ولا شر شو تحرر كجمره شر شو نبلان إحنا حجم على تي بس ما نقسمه له تحابير عن سبوليتيكا دلوا وصانع حكومي له الصمر يا خبر يدح أبغى أقول لبيت خريستيانية اللام على تي نعم مكره زي ما بيت خريستيان تخلنا إيه تحلف بحات إيرنا تحلف سلا زلاي كابويتها تقبلنا لك زي خس عجى أما كرينا دلنا نحنا تايخ نقبل زقب أنا قبسان حجي كن موطعنا تمرت مزالي كن موطعنا مزالي أبونا مسكنك كل خبرنا عخايخ نحواتي دي سمعوا ملو ملو قبل بوم يؤتو يسالة سلو يقوم أسعوا بسم يسوس كريستوس آمين زغبركم تخاتاتلتنا منال بات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبودة اللي أموناي نسحات صالات كتسالي دي اللي اتولو إذا أنا زولو قال داد دحرية دي قمنا وكد ما أملاخ نغرف قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيمان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كويني بسم يسوس آمين.